ڀٽ شاهه مان خبر ايندا هلو ته 21 رمضان المبارڪ حضرت امام علي عليه السلام جي شهادت جي سلسلي ۾ هر سال جيان هن سال به روايت برقرار رکندي انجمن غلامان اهل بيت ڀٽ شاهه پاران ماتمي جلوس برآمد ڪيو ويو. انهي حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ڀٽ شاهه مان عوامي نيوز جو رپورٽر سجاد محمود پنهنجي هن رپورٽ ۾. جي بلڪل 21 رمضان المبارڪ حضرت امام علي عليه السلام جي شهادت جي سلسلي ۾ هر سال جيان هن سال به روايت کي برقرار رکندي انجمن غلامان اهل بيت ڀٽشاهه پاران ماتمي جلوس برآمد ڪيو. ماتمي جلوس اولهندو پڻ شاهه ڪربلا مان برآمد ڪيو ويو، جيڪو درگاهه حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي صحن مبارڪ ۾ عزادار سينا زري ماتمداري ڪندو شهر جي مختلف امام بارگاهن تان ٿيندو واپسي اولهندو پڻ شاهه ڪربلا ۾ قيام ٿيو. قافلي ۾ ذوالجناح سيجون ڪڍيون ويون. سيد گدا حسين شاهه لطيفي، سيد فدا حسين شاهه لطيفي، سيد جلال شاهه لطيفي جن جي اڳواڻي ۾ قديمي قافلو ڪڍيو ويو. قديمي قافلي ۾ هزارن جي تعداد ۾ مومن عزادارن شرڪت ڪئي. ماتمي جلوس ۾ سيڪيورٽي انتظام سخت نه ڪيا ويا. سيڪيورٽي عملدار ماتمي جلوس ۾ نظر نه اچڻ لڳا. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين. حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.